واہ واہ۔ بلے آسمان ءَ دو استارے دلی۔ باز وش، باز زبردست، باز خوبصورت۔ جی شرفداراں، مئے وش بھتی ایں، پی ٹی وی بولان ءِ ہم وش بھتی ایں کہ مروچی مئے نامداریں نمائندہیں شاعر ساڑی انت و وتی توار ءَ الہان کنگا انت۔ واجہ ءَ اگاں ما شعرانی دپتر ءَ بچاریں تو زرنوشت کہ آ 990 ءَ چاپ بوتہ و شاگ من سبزیں ساوڑا و منی عہد ءِ گم ءِ قصہ، آنی منی ماتیں وطن، جنگل چنچو زیبا انت۔ واجہ ءِ کم از کم نہ دپتر چاپ بوتگاں و دیمترا مئے واہگ انت کہ دیمترے شاعری ہم کتابی رنگا یا نوشتہی رنگا دیما بیت، لس مردما سر بہ بیت۔ جی شرفداراں، شما ہم واجہ اگاں جستے بی، شما ہم کتو کنے۔ نور بلیدی صاحب، تو ہم واجہ گوں نزیک بوتے، واجہ انچیں کارستے کہ من تو بسات دے کہ آئی بابت گپ بجنے کہ آئی شاعری، آئی قد و بالا سک برزے۔ تو چے گوشے؟ جی۔ سر قاضی صاحب، بندات ءَ وتی منتواراں کہ ہاں۔ مارا مرچی شی مزن نامیں ہاں۔ نامے کشا موقع دات جی، جی۔ زندگے۔ تو قاضی صاحب ءِ بارہ منی خیال ءَ ہبر جنگ نہ لوٹی۔ قاضی صاحب ءِ شعر قاضی صاحب ءَ را وت ڈیفائن کناں۔ جی۔ انچو کہ قاضی صاحب اے عہد ءِ توکا کہ زند گوازینگا ایں۔ جی۔ اے عہد ءِ جیڑہ و جنجال، کہ اے عہد ءِ درپدری، ہاں۔ و اے عہد کہ کجام زوال ءِ شکار ایں۔ ہاں۔ تو قاضی صاحب ءَ وتی اے عہد ءِ تمامیں تک و پہنات گوں وتی ہمے نگرہیں گالاں گوں کماتگ و ہاں۔ چاگرد ءِ دیما ایر کتگ۔ ہاں۔ تو ما اگاں قاضی صاحب ءَ وتی عہد ءِ مستریں شاعر ہم بگوشاں، منی خیال ءَ رد نہ باں۔ ہاں۔ تو بس۔ دومی نیمگا دگہ ہم لقبے، تو ملائی لقبے گوشے یا کہ فتوی گوشے، ما قاضی صاحب ءَ زندگ ہم آفاقی شاعر گوشاں۔ ہاں، باز وش۔ آفاقی شاعر ہما ایں کہ ہر لس مہلوک ءِ، ہر مہلوک ءِ دفاع بہ بی۔ جی واجہ۔ تو ما بچاریں کہ قاضی صاحب منی خیال ءَ مید و ملاڑے ہم تواریں۔ ہاں۔ دہکان و بزگرے ہم تواریں۔ بزگرے ہم تواریں۔ ہاں۔ و سیاستکار و وانندگے ہم تواریں۔ ہاں۔ جب یک شاعری یا کہ شاعری شعر ہر مردمے درد جوڑ باں، ہاں۔ ہر مردمے تکلیفانی ترجمانی کناں، تو منی خیال ءَ عوام انچو نمیری در نسل در نسل روان کن۔ تو ہاں۔ قاضی صاحب شاعری ہم ہمے طریق، ہمے دابا ہاں۔ زندگ و نمیران بی۔ ہاں۔ تو مئے آفاقی شاعر ایں۔ ہاں، باز وش۔ جی شرف دار، انچو گپ مجلس بوگا انت تو لازم آفاقی شاعر ایں بنیاد کہ واجہ شاعری توکا چاگردی، سیاسی، تاریخی، علاقائی درد و احساس وتی جاگہ ہستیں۔ و ہمے ہاترا آئی پیغام، آئی کلو، آئی خیالات و آئی مارشت لس مردما دوست بی، پسند بی۔ مروچی آ السی شاعری ہر مردم آئی سک دوست داری، آئی نزدیک بوگے کوشش کن۔ واجہ، روایت یک فون برے کریں۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ پروفیسر زاہد دشتی، چون ئے، جوڑ وش ئے؟ جی، عبدالحمید چہ قطر ءَ فون آیا، واجہ تئی وش اتک مراگش ءَ، چے گوشے مروچی، واجہ مبارک قاضی گوں نشتہ واجہ۔ وشنام بات ئے، مروچی اگاں ما مگوشاں گڑا کجا روچ ءَ بگوشاں؟ جی واجہ۔ واجہ، ہما کوہ کلات گوشنتی، ما ہاں۔ باز تعریف چیا کہ منا لگی کہ واجہ تعریف ہم پسند نہ بی۔ جی واجہ۔ تنقید پسند بی، بلے تعریف انچو پسند۔ چون تو واجہ جوڑ وش ئے؟ اللہ کرم ابی جان، تو وش و سلامت ئے؟ الحمدللہ جوڑ وش ئے اور تئی مہمان کشے دستنا، نام منا یاد ہے، نور محمد نام تئی، صحیح ہے نا؟ ہاں، نور بلیدی۔ نور بلیدی، چون تو واجہ جوڑ وش ئے؟ خیر وش سلامتی واجہ۔ او الحمدللہ، تو ماشاءاللہ، تو شاگرد واجہ ہمیشہ ہمراہ ہے۔ تو باید انچو ڈبل شاعر بہ بن۔ چون آنی تمنا ہے نا، مبارک، واجہ تمنا ہے کہ تو آئی اچ ہم سترے مسترے شاعر بہ بنے۔ منی ہمیں اوپینین ہے، باری نی شما وت در ہوتی ہے۔ بہرحال، باز، مطلب، یہ ہمشی مئے قوم سرمایہ ہے نا۔ جی، یہ جی۔ باید ہر جاگہ کہ بلوچ ہاں نا، باید بلوٹائننتی اور باید ہما مراگش بہ بی، یا چیزے بہ بی، شاعری ہے۔ چیا کہ اے چیز اگاں اسٹور نہ با، نہ سیو نہ با، کمپیوٹر ءَ یا کوئی یوٹیوب ءَ، گڑا ما گوشاں نہ، اے چیزانی پدا کم و کم انچو کہ ما بازی چیزے گار کتا نا، گڑا اے چیز ہم ظاہر بی۔ بہرحال، اے یک نشانی ہے، مئے بلوچستان ءِ واجہ، اے یک مزنیں نشانی ہے۔ بہرحال، ما یک انچو پرسنل جستے کناں، یک منی تک ہر وہدی واجہ کہتے، ما لوٹا ای جستے کناں۔ بچا مئے کرا یک قاضی بیتا، نور محمد نام تی، نور محمد قاضی، پیش امام بیتا مسیتا، باز قدیمی مردم، گل جان پتی۔ اگر تو زانے، گوادر مردم، عبدالصمد گل جان پتی زانے یہ واجہ؟ بگندے ہم یادداشت ہما جگہ جی۔ کریں، ہم وہاں جہاں سے ہم کو بھی خود ہماری خبر نہیں آتی۔ واہ۔ جی، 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 جی۔ بس شمارا اللہ کامیاب بکن، منت وار شما۔ باز باز مہربانی، باز باز۔ واجہ انچو کہ شرپداریں اشکنوک ءُ زانگ لوٹاں کہ تئی وتی انچو کہ شاعری جند آفاقی ءُ تو احساس ءُ فطرت ءُ قدرت ءِ نمائندگی ہستیں، تو وتی درشان ءَ کتارسس ءَ چون کنے شاعری تہا؟ کجام تئی طبیعت ءِ حساب ءَ، مطلب نظم تو نبشتہ کتا، تو دستونک ہم نبشتہ؟ شرپداریں اشکنوک چارگ لوٹاں کہ تو وتی، جی۔ چونا شعر بندگ ءِ دوران ءَ تئی سرا ہما کیفیت ءَ زانگ کیفیت لوٹ۔ کیت۔ ہاں، اوکے۔ ہما کیفیت کہ منی سرا کیت نے۔ فرض بکن اگر من چک شہید بیتاں، دیم لاش ایریں۔ ہاں۔ بلے من وشی فیل کنگا کہ مطلب، ہاں۔ بازیں ہستی یعنی لاش دست نہ کپتا، ہاں۔ گاراں، کشگ بیتگاں، ٹکر ٹکر بیتگاں، اے سلامت تو اتکا۔ ہاں۔ بگندے آئی ءِ لوگ ءِ منی مات ءِ واسطہ، یا گوار ءِ واسطہ، یک سکی باز، یعنی سک باز، یعنی یک سیڈک، یک ٹریجڈی ہے۔ بلے من دگہ بازیں کہ ہستیں پشتا چاراں کہ آئی نام نشان دست نہ کپتا، آئی مات و پت بگندے، برات و گوار انگت روچ مرچی کے انتظارا۔ تو اے ہستیں یک انچیں جستے کہ ایشی ڈیفینیشن شاعری ءَ گوں نہ بی اصل۔ ہاں، نہ۔ پرچا کہ اے یک روحانی، یک اسپرچل مسئلہ ہے۔ ہاں۔ نی انچو ہم بیتا برے برے کہ منی لوگ تا مردمے بیمار بیتا، ما آئی ءَ ترجیح نہ داتا، ما شتا بازار دیستا، ایروینی دا، ودا ما ریبر سینٹر ءَ برتا۔ ہاں۔ تو ہما کیفیت کہ تئی سرا ہما وقتا کئیت ہیں، آ شعر بھی ہستے فارم و آئی ہستے، آئی کہ ورود ہیں، آئی ہستے کہ ابلاغ ہیں، ہمیں پہ بھی۔ ہاں۔ من ادا نور ہستے یاد ہے، یاد نے، آئی من شعر گوشتگ، لیکن آئی ایشا بیار کہ من یاد ہے کہ، ہاں۔ تو چو من ایوکی ءَ تہنا ئے۔ او، نو، آئی ٹائٹل انگریزی آئیں۔ ہاں۔ In Quest of My Own Footmarks۔ ہاں۔ جی، کہ جی۔ وتی جندے شوہاز ءَ در کپتاں۔ ہاں۔ دیست نوکیں پدے پدانی تہا۔ ہاں۔ پاک بیگواہیں، پاک صحرائیں۔ واہ۔ دیر گنداں من برہنگیں درچکے۔ واہ۔ زند ءِ ویرانگیں لدانی تہا۔ واہ۔ چو منی ایوکی ءَ تانائیں۔ واہ۔ منی ایوکی اچ منا پرسی، واہ۔ نیک چون زندگیں بدانی تہا، واہ۔ مرگ پچے زندمان ءَ۔ باز خوبصورت، باز جوان، باز زبردست۔ واجہ انچو کہ تئی شاعری ءِ، یک شاعری ءِ بابت ءَ گوشاں کہ عطا شاد ءِ شاعری ءَ خوبصورت ہستیں، لفظیات بھی، چہرہ شبین بھی، ترکیب ڈکشن بھی باز خوبصورت ہیں۔ ضرور شاعر تو پیغمبر و نہ یا کہ واز و نصیحت نہ کن، بلے آئی توکا ما درد و احساس وتی قومے بھی، وتی دمگے بھی، آ اظہار ہم بوت کن۔ آ خوبصورتی شاعری توکا ہستیں، آ ہم ظاہر ہیں۔ تئی کرا دوئیں چیز میں گندگ باں کہ شاعری ہم تئی لفظیات باز خوبصورت ہیں، فکر ہم خوبصورت ہیں، درد و احساس گوشت ہیں۔ تو ایشاں چے وڑ گوشیں کہ شاعری لازمی ہے کہ آئی توکا پیغامے بہ بی، المی ہے، یا اے ضروری نہیں؟ اے بابت تئی چے فکر ہے؟ چونا اگر لفظ شعر ءَ تو گرے بلوچی ءَ دمان نہ دستونک ءَ، ہاں۔ لچہ ءَ یا جوک ءَ۔ ہاں۔ لفظ شعر ءِ معنی عربی ءَ وتی یعنی شعور ءِ احساس ہے۔ احساس ہے۔ تو صاف ظاہر ہے یک نہ یک چیزے ترا متاثر کن۔ متاثر کن۔ مئے شاعر حمد ہم پر بندی، نعت ہم پر بندی، باز جاگہ پورنوگرافک شاعری ہم بی۔ ہاں۔ من تو تجربہ کتگ۔ ہاں۔ تو شاعری چو گوات ءِ پیما، چو چول ءِ پیما، چو وشبو ءِ پیما، چو مرگ ءِ پیما آزادیں چیزے۔ واہ۔